والصلاة والسلام على رسول الله وآله وأصحابه وأتباعه. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا. يا ربي قوة قدرتي بدي ما فهمي بدي ما بدي فهم كرنا يا ربي. فهم كلامي خود خود باش حقيقة درنخي ما التربية ما بظالمة التربية نكي ومسلتي سلمى نكي ورزيل. آمين يا رب. پیش ما گو ما گو اوها گو گو أذا گو هيولا توجد عن سبب أصل وعن معين بتعقيب الصور إذا اجتمع، ثم وجود الهيولا آوى وسابه. يعني أو السبب أصلي ما جو عقله نوصى. جا گو گو بابا بده مرد یا گو گو ilginç bu گو تشتێک سبا سببا أصلا كما سبب مستمر وجود محافظة التي دك أوه فإذا وجود أصلك حيث قوة صورة لا تفيد إلى إخراج ذلك الموجود المستفاد منه إلى الفعل وتبقيته. إذا وقد ذهب الفاضل الشارح وقو سببك عن سبب أصل وعن معين. طبعا إنما يكون ذلك أنجق أبياجي تشدبا عن سبب أن تكون الهيولة توجد عن سبب أصل وعن معين بتعقيد الصور إذا اجتمعا سبب أصل معين. إذا بحث السبب أصل معين بك. بله. بله. إذا كاد بيجي بخالم مرة ملك تفصيلات بدك تفصيلات اویچی اویج مرا بدا فهم کر. وذهب الفاضل الشارح إلى أن ذلك المعين هو الحركة السرمدية التي تفيد الهيولة الاستعادات المتعاقبة لقبول الصورة المتجددة المتعاقبة. بله. يعني جو سببك أن توجد عن سبب أصل وعن معين أو معين أو إرادة خديه. الحركة السرمدية التي تفيد الهيولة الاستعداد المتعاقبة لقبول مثلا دوكي هامور كيان بيجن هي رقم تتكي هي تشي تشدمت. أمان تشي آنكا أنجاق شيبونا تشتاجب حركتك سرمدية يعني كوب بإرادك إلهية. إرادة خودي. فقط طبي إرادة خودي بإرادة خودي تبه أو حركة سرمدية حركة يعني أو سبب أو معين وعن سبب أصل وعن معين معين قلت أو إرادة خودي. أقول أبو علي الطوسي دبكي إنها ليست بكافية في تعقيب الصور. صادج حركات طامة أو حركة سرمدية بتني نكافية. نكافية. يعني صادج حركة تني ناب يقدر تشتكي دجيها يعني. يعني صادج طام أما قوة التهيئة قابلية التهيئة تكاري درس بدي تكاري تشتبكي أما تبوك تبكي معزمة لازم. يعني ها تبوك تبكي معزمة لازم. درسي بدي قرا ورنجي تاب درسي بدي قرا كتابك تاب درسي بدي تاب أو بالما كتاب درسي بدي تبكي أو إيش هبن يعني سبب بي أسباب بي وأنا تشتهى بالحاصل ببني. أقولم يعني أبي حركة إلهي بالسري خد تاني نينة يعني قرا مثلا خدای تعالی وقت بخوزه بخوزه انسان کی چه انسان کی چه bir irada ilahi çed ancak meru jin gere hebin havra bezevcin van şartat hev verin jî hê ew hareka ilahi wî tiştî icad bike ha. Yani piştî Kur'ana bu iltimasa mevduva çi bi hareketa ilahi evi tiştî yani ka tekemer. Yani me me biya felsefe da xondiye zolama. Tamam. Û em jî yanîş nabêjin ne wisa. Erê eyn wisa ye. Ya ve aqulu ez dibêm kî inneha leyset bikafiyetin ev hereketa ser meydiyê bi tenê kafî tehqîb suwerî tehqîba suwere de bi tenê kafî nayê. Sadece quwet heye îrade heye ev îrade bi tenê nabe. Ger tiştî dijî pê re. Mesela me divê ku Xuda ji bûna devê di qula derzî re derbas bike, gere şertê wî ewilî werin cihê hêja derbas bike. Yani qula derziyê mezin bike ya devê çûçik. Ha, yani bi wî halî, bi wî halî ew ê hereketa îlahî wî tiştî nake. Bele. Ya divê kî çima ev ya kafî nayê? Lienne husûl el-îstidadî la yekfî fi vücûdî şeyî. Ha, qudretê wî heye, îrada wî heye, ev yani tenê kafî nake ku ew tişema bê meydanê. Erê. Yani tu karî dersê bidî ama karibûn ders dayîn nîne kî. Gere öğrenciyê te hebin, gere kitaba dersê bidî hebe, gere wextê te hebe vesaire. Tabii çi dije. لأن حصول الاستدلال لا يكفي وجود الشيء فإن العلة المعدة ليست من العلل الموجودة. Mene. Ew illetê hazirkirî ku her tişt hazir e, ew illet sebebê illetê mucid nîne, ew mucid nîne kî. Illetê îcadî nîne yanî. Yanî. Bel yuhtacu fîhî ma'a zalike ihtiyac heye di vê tehqîbê de ma'a zalike gel husûla îstîdadê îla mufîdin li aslî wicûdû sûretî. Bal mufîdê ji bo aslê wicûda sûret mufîd yanî ê ku wî tiştî maddê wî hebin ha. Mufîd ku îlahî ye no? Mufîdê aslê wicûda sûretê. Vallahi aleyküm selam ez ana dersê bixwînim. Seydam indirmiş kira. Pirsa xêrê be ez niha dersê de me. Ez zaman kî dinê. Pardon. Belê Seyda Kerem ke ez ona. Dibê çi tişta dixwaze? Peki bel yahtacü fî ya heye bi tehqîba suwere da ma zalike digel husula istidadê ila mufidin li asli vücudi suretî. Bal mufidakî va. Yani çawa? Yekî ku birijîne yanî ku wî bide çêkirin ya. Wî bide çêkirin. Êkî yanî feyda wî yanî ku ew wê quwetê têke hereketê wî tiştî bide çêkirin. Mene. Kema zekere huwe eyda çawa ku Fadil jî zikr kiriye kelamê xwe da wecel ihtiyacî ileyhî zikr kiriye wecî ihtiyaciya bi bal çi ba? Wecî ihtiyaciya bi bal müfîd ba. وهو السبب الأصلي بعينه على ما سيأتي بيانه. المفيد أساس سبب مفيدة يعني. أو أظن يعني أو السبب أصلي كوكو وعقل عليك مثلا. أو. يعني قال تابي مفيد أو هبا يعني قال مادة جهبن وقال أو إلى قوة وإرادة جهب. مثلا. عين وصح. وهم بل يحتاج فيه إلى مفيد الأصل وإلى أحوال اتفاقية من خارج أحوال اتفاقية من خارج طبيعي. وعبارة شوية. بل يحتاج فيه ذلك إلى مفيد الأصل إلى مفيد لأصل وجود الصورة تلمي. كما ذكر وإذا في كلامه. Ku ilahiye li asli vücud sureti ku akla. كما ذكر هو أيضا في كلامه وجه الاحتياج إليه، وهو السبب الأصلي بعينه على ما سيأتي بيانه، وإلى أحوال اتفاقية. بله. وإلى أحوال اتفاقية. نورا. يعني عبارة بهينة. كما ذكر هو أيضا في كلامه وجه الاحتياج إليه، وهو السبب الأصلي بعينها على ما سيأتي بيانه. ها؟ ليه؟ إذا عبارة نخش وأيضا وقد ذهب الفاضل الشارح إلى ذلك. أقول إنها ليست بكافية في التحقيق، لأن حصول السداء لا يكفي وجود العلة الشيء، بل إن العلة المعدة ليست من علل موجودة، بل تحتاج فيه مع ذلك إلى مفيد الأصل وجود الصلة، مفيد لأصل وجود الصلة، كما ذكر وأيضا في كلامه وجه الاحتياج إليه، وهو السبب الأصلي بعينه على ما سيأتي بيانه، وإلى أحوال اتفاقية من خارج طبيعية أو قصرية. آدي دينايته. وإلى أحوال اتفاقية، وهم محتاج إلى مفيض، وإلى أحوال اتفاقية من خارج أو أحوال طبيعية أو قصرية. أوان أحوالات بدلش بيش أحوال تام سيدا. چه دوغال من چه مجبوری من؟ دوغال من چه زور قايب. Yani mesela tabiatı بخوب خود çekirin. Mesela emin pislik dimine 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 cek kurb şey dimi. Sen tabiatı diye. Veya bir kasır ya zoret van satkiyet gini evde divar kişisi. Bale. بله. نگه daha برین از اونم کدا شوی؟ Ya telefon kir ku me ilaç sendim ku ilacı kim bu? Bu ilacı be kim aniye? Ver bibin. Evet tamam. Oldu ya bu. Bale. Şimdi وإلى أحوال اتفاقية من خارج طبيعية أو قصدية يتحدد بها ما يجب من الإقدار والشكل على ما مر. يتحدد بها بوان أحوال حدود بها ما يجب أو شيء واجب أو من المقدار والشكل. مقدار والشكل يعني يتعين. Yani hudud ki peydigre, yani miqdar ki peydigre, şekil ki, yani gövde ki peydigre, çi yusadigre. Mele. Ala marre. O halde fel illetu tammetu li vücudi sureti li vücudi sureti el müteceddideti hiye mecmu'u zalike. Elleti tamme vücuda suretlere sebebi asliye. Tamam. Yani evan أحوال مفيض أحوال متعاقبة وسبب وفنا تبن يعني ليك بتني. أو بتني. فالعلة التامة لوجود سورة المتجدد مجموعة أصلية بعقله إرادة إلهية ومثلا ما يا أو تشتي وتشتي تشتي شيء تبن وأنا تبن يعني. Tabii ki tişki yani icada avır ihla şey. Girtiyek qabdek ji nûra xwe Xuda gotewî kûnê Hebîbê Ehmeda hêj ne erş û ferş û kursî û qelem hêj ne leh û enbiya û muhteşem û nizanim tişta çêkir çêkir yanî ji wê qebdê vîlan pêvan çêkir her tiştî çêkir tabî li gorî ku xwediyê mewlûdê dibêje. Mele mele. Yanî di çêkirina alemê de dinyayê de ewilî Xwedê Teala madekî çê dike ji wê madê van tişta çê dike. Erê. Yani ji tinebûnê çê dike em ê bêjin. Ne ku tiştekî hebiye haşa Xwedê ji wî tişta tişt çêkirine ku ji wî tişta tişt çêkirin me yani wekî ku ana em ji tişta em ji xweliyê demir çê dikin ji demir jî erebê çê dikin tişt wisa nîne yani. Ku eger em bibêjin tiştî hebiye û Xuda jê çêkiriye Ew tişt jî weka Xuda dibe eslî, dibe qudema dibin di do. Tişta tune yani. Erê ya. Dema ku dibên heyûla heyûla edîme ve ya heyûla tune ye wisa dibên. Wel muayyenû û got çi? Got an sebebin aslin ve an muayyenî muayyenê me. İn humila ala illeti sureti Menê. İlletê suretê te got miqdar û şekl e. Erê. Yehumila ala illeti sureti feyenbagî en yuhmela aleyha bi ismiha. Menê. Vê hemilkirinê li ser illetê tamamî evan tiştê ku me gotin tev vê hemilkirinê li serê. Ha. Wana tev in yanî. Erê. وحينئذ يكون السبب الأصلي أيضا داخلا في المعين من وجه. Sebebê eslî daxilê di mueyyenê de ne. Sebebê eslî daxilê di mueyyenê de. Ê ji xwe daxilê di mueyyenê de. Erê. Şimdi ê ku tiştê çêdibin evan sebeban e. Erê. Ew mueyyen e. Yani ji wê mueyyenî çêdibin. Sebebê eslî daxilê di wî mueyyenî de ne. Sebebê ku mesela çê sûret çêdibin eger şekl e, eger miqdar e, eger Ew îfade ye eger mesela çiye tev daxilê dibinê wî muayyenî de. Mene. Yehtemil eyda ihtimal ev ya ihtimal kî? Ev tiştê ku me gotin ihtimal kî? Cana tê birê dengê ta. Tamam. Ev yek tiştê ku me got îna leyse bikafir bitagî li enne husula îstidadî heta vira ihtimalekî în humila ala illeti suretî feyenbagî ewa والمعين إن حمل على علة السورة فينبغي أن يحمل عليها أوها ويحتمل أيضا تشديد احتمال أن يحمل المعين على طبيعة السورة من حيث هي سورة. وأم دبن سبب أصلي وعن معينين. المعيني والمعين إن حمل على علة السورة فإن ينبغي أبان تتبع حملكن إجا وإن حمل ويحتمل أن يحمل المعين على طبيعة السورة. من حيث هي سر طبيعة السورة حيث سورته. Şimdi her tişteki tabiatı bir tişteki ayrı. Yani. Güzel. Yani tabiatı ahir ziraat şin bike. Tabiatı kebir tişki tera şin nabe. Men. Ancak tüyü bişkini tabii ki fark fark bir divar lek. Ha? Ve hur hur ki pe embejin teki mücür pe çimento çeki fıçki çeki yani avay. Yani sen. طبيعة تياتي أن يحمل المعين على طبيعة السورة من حيث هي السورة ويكون تقدير الكلام هكذا. عفوا أو المعين أم دبن طبيعته على طبيعة السورة طبيعة السورة هي معين أوي. يعني السبب ما هو السبب أو معينة أو معينة ماشية طبيعة السورة. يعني أو طبيعتي مثلا چه دخوازه أو چه چه ببه؟ أو. يعني مثلا طبيعة آوي أم چه يشين بكه؟ طبيعة آوي نرمه yumuşak tişta da onda da tişta tişta da kebet tişta برحتی ondan sonra uyları men şildike çilke teda zebzebe ege meyve biteda zilli de peçet be çet be var. Çin. Ah ya be şimdi ki ava bitene xerat keş. Sana ne? Xera dik. Büyük de çıkabilir. Tamam. ويكون تقدير كلام هذا عن سبب أصلي وعن معين يتحصل وجوده عن السبب الأصلي بالتعقيب الصوري. Men. وقابي معناه بو أب. تقدير الكلام هكذا. Hı. بو وتكون وجودها هيولاها. Hı hı. وهو أن توجد أن تكون الهيولى توجد Hı. عن سبب أصلي Hı. تام Hı. عن سبب أصلي قلت بيجاكو عن سبب أصلي Hı. وعن معين Hı. يتحصل وجوده Hı. عن السبب المعين يتحصل وجود معين عن السبب الأصلي. Bele. يعني أم معين حاصل به بناوي سبب أصلي حاصل به. Rast e. بالتعقيب الصوري تعقيب صورك دقشت بيها. Hı hı. Yani mesela ah ku avledi be em bizim ev hali de güçlü be ne var e? Ev hali tiştik davi navici em bizim gelime ev de güçlü be de perçife peki perçivani zilki de de berje dike yek zilti sab de de berjo dike müsaye. Erê. Damarcı çetmin gevde sabcı çetme gevdeci çetme sağcı çetme ava. Hı hı. Dışarısı soğuktur. فيكون فاعل التعقيب هو السبب الأصلي. Bele. فعل التعقيب كنت بي يتعاقب تعقيب تقويا. Erê. وهو أن تكون الهيولى توجد عن سبب أصلي وعن معين بتعقيب الصوري. Hı hı. عن معين بتعقيب الصوري فيكون فاعل التعقيب هو السبب الأصلي. He. فاعل التعقيب أو السبب الأصلي. Hı hı. إذا ولعله سماه السبب أصلي يسمى قلت أصلي أصلي. Hı. عن سبب أصلي قلت إذا تجي أصليين ده يعني كل اسمه أصلين كل أصليين تسمع وساكن وإنما سماه ولعله سماه أصلا لأجل أنه علة بالوجهين. Hı. كما تدبي السبب أصلي Hı. يجب أجل أنه تمام Hı. عن سبب أصلي يجبوك أف سبب لأجل أنه أف سبب علة بالوجهين بهد وجه التي تشكرني أو سبب أو جي أحدهما بلا توسط والثاني بالتوسط المعين الذي وصل. والله كنت كلمة كلمة. Bele Seyda. بله سيدا ولعله سماه أصلا لأجل أنه السبب أصلي أصلية يعني منسوب بال أصلي وهي كما قلت أصل لأجل أنه علة بالوجهين بهذا وجه علة أو سببه أحدهما أو هذا وجهنا بلا توسط Hı. وسط بتوسط المعين الذي هو الصورة. Hı. يكجي التي هبونا هيولاي Hı. بلا واسطة Hı. أبنك بواسطة معينة أو معين صورة Bele. التي بنا وجودها هيولاي أو سبب ويأخذ جي بلا واسطة يا بواسطة كي أو ناوي صورة واسطة معينة أو معينة ما صورة ما دام قصة فهو السبب أصل في العلية مطلقة أصل سبب علية دا مطلقة تشب بسبب تشب بواسطة تشب بواسطة يعني. Ve derken awan tiştê ku awan tiştika jê çêdibina. Bele. Were. Erê. هو أصل في العلية مطلقة وعلى التقديرين جميعا. لسر هدو تقديره. هذيك تقدير كي أول بو والمعين إن حمل على علة السورة فينبغي أن يحمل عليها باسمها أن يكبو ويحتمل أيضا أن يحمل المعين على طبيعة السورة. Oldu ya bu. Bele. فقول إذا اجتمعا تم وجود الهيولى. كنت بيشيدا في سليم نتنيدا قلت يا وأن تكون الهيولى توجد عن سبب أصلي وعن معين بتعقيب الصور إذا اجتمعا سبب أصلي ومعين تم وجود الهيولى. Bele. فقالوا إذا اجتمع تم وجود الهيولى يريد به معناه بهذا اجتماع السبب الأصلي سبب أصلي والصورة المعين كد ومن حيث هي الصورة. Bele. عن سبب أصلي وعن معين أو معين يقول هو اجتماع السبب الأصلي سبب أصلي والصورة من حيث هي الصورة يعني أو جمعية. ثم إذا اجتمع تم وجود يريد به تمام دباب شوي يريد به اجتماع السبب الأصلي والصورة السبب الأصلي والصورة بقينا أبدو هي لا تمام دباب من حيث هي الصورة من حيث هي الصورة لأن العلة التامة القريبة هي مجموعهما مجموع كي مجموع السبب أصلي وصورة. Bele. وهو مستمر الوجود على ممره. أوجي نعم مستمر الوجود أوجي وجود أوي دائمية سلو ما يقدر باس وتديك جو زوال جراتني وجودك دائمية. Bele. فإذا الصور المتعاقبة يعني شكل كي كذا شكل كي. Bele. مادة تر شكل كي تاني جي شي نابه قالك تجي شي دبي. Evet. إذن الصور المتعاقبة شريكة للسبب أصلي سورة متعاقبة شريك للسبب أصلي را سورة متعاقبة يعني أو معين يعني. شريك السبب أصلنا في إقامة الهيولى. يا شريك بما يشارك به سورة الزائلة. إذن الصور المتعاقبة شريكة للسبب الأصلي وجاعلة للمادة جوهران. وأوان سورة متعاقبة يعني هر جاريك جوان سورة هر جاريك مثلا تيني عيني وان مادة تشكي شيء يعني ديكي جي أمن تكي çamur çirki kerpiş, yeki ki aynı çamur Türkiye tuğla, aynı çamur Türkiye pirket, aynı çamur Türkiye çi, aynı çamur genem tera şimdi, aynı çamur te dare te dat şimdi ki dare te dat ini. وش فإن الصورة المتعاقبة شريكة للسبب الأصلي إقامة الهيولة دي قامة هيولة دا أبانا سوري كود بيها بان تشتاك أوان تشتاك دقيشتبن سبب جبو سبب أصلي الشريكة جبو سبب أصلي إقامة هيولة دا بما يشارك بسورة الدائرة بما يكون مشاركة كب سورة دربات كم دقيشتبن يا سورة. فإذا الصور المتعاقبة شريكة وجاعلة للمادة جوهرة. أو مادة وان تشتا وان كا جوهر تشتكي شيء دخل ميدان. نعم. الجاري تشكي دخل ميدان. نعم. إلى الذي كان بالفعل أو تشك دخل نو تشتك بالفعل بو غير الذي كان بالفعل. ديجا. Ve cailet lil-madeti cevheren gayrellezî kâne bil fi'li. Ade bima yukhalifuhu yukhalifuha. Mukhalifi ve maddeye min el ehvalin nev'iyeti ji ehvalê nev'iye hinga mesela dike em bêjin demir dike kêrik dike arebe dike nizanim uçak dike çi her tiştek işte. قال الفاضل الشارح em bu derê bisin. وتشخص بها السورة سيدا قال سيدا قال الفاضل الشارحون و بسن. لا أو يعني سر متنية وقوله سيدا والله تشكي عيشة مدركات كجو قوله أنا جيك أمري سكينة سر متنية بري قال الفاضل الشارعية. يعني تمام أم أروي بنا. تمام. تمام. تمام جان.